يمسكن يورساليم سلام طعنا هولي زغوركم تملكتنا نزعل السحرنا يوم زيناتات بيزنس حيزا قريبا لكم مكتتالكم عديم يونين بوخرا قتيموا كابزلو غنزباو كساران كتوص صاري يقبر كمزلون تربحنت ابالاتان من رقاص تسرح مهلاو فليطا نصبصاب هافتو بسرات قبر مسقل كيروس كمسال كاربوي محبر حبر السراح يونين بوخرا بشحنت شعات 1997 عام تمرت اب ورداتات ندامو خون النقصه غنزر كبا 18 محبرات حبر السراح اب تحتي اب محقاف بلعلي 30 مليون بر مبقس كابيتال سرحه كمز جمرت تغليصوم كوين غنا بجونسايداو كينات اب حدغا من قلقالن كساران بمطحالا نتا يونين مليس كان محواي زعلمه وعلا اب كتما مايچو تساليطوم ابالات تا يونين كمز بلو قدم كبل تا يونين اب تحتي انزر كبا محبرات حبر السراح استفراليو مسرتاو شقطاتن التواتات حرشان بستمتعطن واقع بمقراب عداقا عم رقع بصحيتات فص منبارا بمزخار حزي قطيم واكاب زلو كساران خطوص توسخ عجام عداق مفتح جيرم كمزوصدوغو يزاربون تلمسرتاو محارات كاب عد وصدان نورا سنما شيط عند زقابلا لنورا يلباي باز خونتات زبز زحلفنا خونتات على سرح سلدي لبا سادما كافت سرح السو يلا يتبهل تخيل تكالي اخوينا مالت تاي انه هو خذ تصرح لا زي النجر عاد زحرج فابركازي بتوصل ملكو تقاساس لا خلاي دما من فابركا تقاساس لا كاز وصدنا ግን አምልጽ ማሽን ተጠውዩ ነው ማለት ተን ማህበራትን ኩሉ መዳያት ባዕለን በዕጻም ዕጻፍ ይሆን بزخونه شغطات انتو مصو بمطلاو يهون بمنقسقاتن بسرو اند حرقت لم سرحن افتي غدلو ناي حيل سب حيلون ترادادي خا اند حرت سرحس بتعم توصاين يدلن ما ديوصا ነገር ስለደይሉ ማለት ዕጻ አዕብኻ እታ ትካል ዛብዝና በخراينن تعبي تخيليا እዚ مسمن مس ገበርት ሰናይ ይሁን مس لعالن አካላት ዝምልኮታ አካል لا تراداد اخا ابخا ደግፍኻ سعبلو بايتان مفتاريا زمونه مالتي اما اكاد سراح محبر حبر السراح يونين بوخرا ايتا اتخلت كبدم اتا يونين كاب استفلاليو فاينانساو تكالات وسرتو لقحن ولدن بسنكتي زبصحا كسارا كتملس سلاز تጸገመت كاب تهلو صقم وصيا غبو اغلغلوت نختب كلن ابالات تا يونين غبو ان كفصما تصبيت كم زغبرلن يገልጹ ዋና محدار ወረዳ እንዳመخني ايتا حيلوم رداي ابصقام كنتات حيلان زلا يونين بوخرا محواي نتربحنت حرستوت يلون مرغا عداغا أقداس إبلوم. تن فابريكا تن تناخيرن غصالي تناخيرن خداز خلاك فليا تن عرينا وحد غاز اللو ادم تراين قصالنتن تايكون كللو وزول نغرون زغوايتኛ بزغبا ازتو يلو منገድ ክፈጠር كللو بتمساسالي تمراراحا تي بورد بدنب تغمغيمو ترايو نقصالي ازي او حدغا وديو زلو يونين اتن ابصقم زلو حبرت سرا حمرات خما غيرن كوصا كلالون خما غيرن كفصقم كناغفا كلالون زول ነገር تغوايتኛ كفتش كرئي كغمغم كمحرار زغبو ነገራቱን ከመሐራሪ ንቀጻሊ حلوات نايزي يونين زي او ارتي غوايتኛ ስለዝኾነ ብዙ ደረጃ زي بدنب يكرا كلالو زبل محبر حبر السراح يونين بوخرا ناب حويت نختسغاغر ابتحتيا كابتم حدرن عبيت كالات مقناوري صبان وصيت صبان ناب مشطان مقراب زقرب حساب تساتفتي بملؤ دمصي بمصداق اتوعلا تزازيمو بانك وغاغن كابيتال انفستمنت اب ኢትዮጵያ ፈላማይ ውልቀ ባንክ ኢንቨስትመንት በመሆን አገልግሎት ማህበ ከምዝ ጀመረ ፍሊጡም እዚህ ተገለጸ አብ አዲስ አበባ አብ ዕዳጋ ሰነዳት መዋል ኢትዮጵያ ዝተዋፈሩን ዝምልከቶም አካላትን አብስተረኸብሉ ምጅማር አገልግሎት ባንክ ዕላው አብ ዝገበርሉ መድረኽ እዩ ንሳ ተስፋ ያብዝ ዛዕባዚ ተወሰኺታና اب ኢንቨስትመንት ባንክ ወጋገን አካብ ቦርድ ዳይሬክቶሬት ዶክተር አክሊሉ ውበት ባንክ ካፒታል ኢንቨስትመንት ወጋገን አክሲዮን ማህበር ዕዳጋ ካፒታል አብ ምፍጣንን ዓቤት ኢኮኖሚ ዘለዎ ሩይ አስተዋጽኦ ብስተረድኡ ዘይጋታት በልዕሊ 380 ሚሊዮን ብር ተመስረተ ምዃኑ ይገልጹ የኢትዮጵያ የካፒታል ገበያ መጀመር ለሀገራችን ልማት መፋጠን የኢንቨስትመንትና የካፒታል ማሰባሰቢያ አውታሮችን ማስፋት ዕዳጋ ካፒታል ኢትዮጵያ ምጅማሩ ልምዓት ሃገርና ንምቅልጣፍን ንምስፋሕ ኢንቨስትመንት ከመውን ኢኮኖሚያውን ፋይናንሳውን ዕብየት ንምጥንኻርን ዝለዓለ ግደ ይውፊም ነዚ ምትግባር ድማ ባንኪ ኢንቨስትመንት ወጋገን ብ385 ሚሊዮን ብር ተመስሪቱ እዩ እቲ ናይ ኢንቨስትመንት ባንኪ ካብ በዓል ስልጣን ካፒታል ዕዳጋ ኢትዮጵያ መጋቢት 12 2017 ዓመተ ምህረት ፍቃድ ስራሕ ብምርካብ ፈላማይ ውልቀ ባንኪ ኢንቨስትመንት ከም ዝኾነ ዶክተር አክሊሉ ወሲኾም ገሊጾም ወጋገን ካፒታል ኢንቨስትመንት ባንክ ባደረጃጀት
በማኔጅመንትና በሚከተለው የአሰራር ስርዓት ባንኪ ኢንቨስትመንት ወጋግን በአዋላድባም በምሕደራን ብዝኽተሉ አሰራርሓን ካብ አክሲዮን ባንኪ ወጋግን ሙሉእ ብምሉእ ዝተፈለየ ኢሉውን ዓርሱ ዝኽኣለ ትካል እዩ አካይዲት ስራሕ ባንኪ ኢንቨስትመንት ወጋገን አክሲዮን ማሕበር ወይዘሮ ብርክታዊት ዳዊት በወገነን እዚ ዘርፊ ኣብ ኢትዮጵያ በመጀመሩ ዘሎ ጸገም አገልግሎትን ምምላእ ዝተመስረተ ኮይኑ ንምስፍፋሕ ኢንቨስትመንትን ንዕቤት ኢኮኖሚን ዓብይ ትኹረት ሂቡ ከም ዝሰርሕ ይገልጻ As Ethiopia's first private investment bank and again the first trading member of the Ethiopian Securities Exchange, we carry the honor and responsibility. ባንክ ወጋገን ከም ፈለማይ መንግስታዊ ባንኪ ኢንቨስትመንት በተአማንነትን በፈጠራን ተመርኪሱ ኣብ ዘፈር ዓብይ ለውጥ ንምምጻእ ክሰርሕ እዩ ባንክ ወጋገን ዕዳጋ ካፒታል ምጅማሩ ስዒቡ ኣብ ዝግበር ምንቅስቃስ ዘሎ ሕጽረት ግልጋሎትን ምምላእ ዝተመስረተ እዩ ካብዚ ሓሊፉ ዕቤት ኢኮኖሚ ንምቅልጣፉን ትኹረት ሂቡ ክሰርሕ እዩ ዝኸበርኩም ተመልከትና ሓዚ ድማ ኩነታት ሸርፎ ወፃእ ዘር ሰደቃ ንኽትከታተሉ ክንግደኩም ሰላም